زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی ءُ نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک ءُ پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ ءُ گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دروت گوں بلوچ راج ءَ۔ شرفمنداں، علم، آگاہی، پجار انسانی زندگی ءِ تہا، کائنات ءِ علمانی تہا زانگ ءِ پجار وتی جند ءَ چہ بندات بی۔ بزاں وتی زانگ انسانی علم ءِ اولی پدیانک ایں۔ پہ کائنات ءُ زندگی ءُ واجہ ہدا ءِ سرپد بوگ ءِ ہاترا اے المی انت کہ انسان پیسرا وتا بزانت ءُ وتی زندگی ءِ مانا ءُ مقصداں در ببارت ایں۔ پمیشکا ہما انت کہ انسان ہست انت، وتی شوہاز ءَ پٹ ءُ پول کنگا ایں۔ انسانی راجدپتر ءِ تہا ہما راجاں گیشتر دیمروی ءُ ترقی کرتہ کہ آہاں وتا شوہازتہ۔ انگت ءَ ہر کس وتی شوہاز ءَ ماں زندگی ءِ تاکاں لیٹان ءُ پٹ ءُ پولان ایں، بلے بلوچ انگت ءَ ہما جاگہ ءَ مان گیشتگ کہ زندگی ءِ مجانی تہا بیگواہ ایں۔ ایشی سبب ایش بوت کت کنت کہ کم دستی ءُ نگیگیں جاوراں بلوچ ءِ جند انچو مان پتاتہ کہ آ وتی ہستی ءِ بسات ءِ شوہاز ءَ اوں سوبین نہ انت۔ نہ تہنا بلوچ، بلکہ دنیا ءِ ہمک راجانی راجدپتر یک برے مان گیشتگ ءُ پدر نہ بوتگ، بلے بازیں پٹ ءُ پولی ءَ پد، بازیں چست ءُ ایری ءَ پد، بازیں وانگ ءُ زانگی ءَ پد، آہاں آ قوماں وتی راجدپتر سائنسی رنگ ءَ دنیا ءِ دیما آرتگ ءُ وتارا منارینتگ۔ بلے بلوچ ءِ مان گیشگ ءِ سبب چی انت؟ اے سائنسی زمانگ ءَ بلوچ انگہ وتی راجدپتر ءِ بابت ءَ ہما نظم ءِ ساہگ ءَ نشتگ کہ کرنی ءَ چہ پیسر بوتگ۔ بلوچ کئے انت؟ کجا چہ اتکگ؟ ہمے رنگیں بازیں جستانی پسو دئیگ ءِ ہاترا مروچی ما زحمت داتگ وتی سرکماش واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی ءَ را کہ آ مئے دیوان ءَ گوں بلوچ راج ءَ مروچی تران کن۔ جی واجہ ڈاکٹر صاحب، مرچی ما تئی منتوار کہ تو مارا شرف دات ءُ وہد دات ءُ مئے دیوان ءَ بہر زو۔ اچھا ڈاکٹر صاحب، منی اولی جست ایش انت گوں تو کہ بلوچ راجدپتر کہ تنیگہ سی تک مان گیشتگ بازیں جاگہاں، یکے وشے کہ درہیں راجانی راجدپتر مان گیشتگ ہاں، بلے پدا آہاں کہ بازیں پٹ ءُ پول کرتہ یا کہ سائنسی زمانگ ءَ ریسرچ کرتہ، اے زمانگ ءَ ہوں بلوچ ہما یک نظمی ءِ ساہگ ءَ نشتہ۔ کسے گوشی کہ بلوچ چہ عرب ءَ آہتہ، کسے گوشی کہ بابل ءِ بادشاہ نمرودی نسل ایں، کسے گوشی کہ چہ بلچستان، بلچکستان ءِ ہمے وڑیں نامے کہ ہمودا چہ آہتہ، اور کسے آرا گوشی کہ حمزہ ءِ اولاد ایں، کسے گوشی کہ حضرت امام حسین ءِ زیہ چہ بعد اشی مائیگریٹ کرتہ آہتہ۔ ادا مختلفیں تھیوریاں، مختلفیں تھیوریانی تہ تضاداں، بازیں تضاداں۔ تو اے بابت ءَ تو چے گوشت کرت کنے، مئے قوم ءَ را چے سرپدی دئے کہ بلوچ ءِ اوریجن چی ایں، کجا چہ آہتہ تئی خیال ءَ؟ اے تئی گپ راست انت کہ بلوچ ءِ بنزہ ءِ بارہ ءَ، جی، جی۔ بلوچ ءِ بنی ہما جاگہ کہ اودا آ قوم پاد رستہ ءُ پاد اتہ دیما اتہ، ایشی ءَ باز گپ جناں۔ بلوچ ءَ را باز جاگہ ءَ برنت ءُ باز دگہ تاریخی اور دگہ کوہنیں مردمانی تہذیباں گوں ہوار کناں، لیکن ما وتا بازیں چیز دیستگ ءُ اشکنگ ءَ، منی خیال ءَ مئے اسکوپ گپ ءَ زیات، بلکہ مختصر اے ترا گوشاں کہ بلوچ ءِ دو تھیوری کہ استیں باز دیما کاینت ءُ آیانی سرا مخلوق ءِ اوشتاتہ۔ یکے و ایش انت کہ کیلڈینز گوشاں بلوچ ءَ را۔ کیلڈینز کہ استیں یک قومے ات، یک ٹکے ات کہ آ چہ گپاں چکا دیما ما برگ لوٹاں کہ جی۔ لہتیں سویلائزیشن کہ آ باز اہم آیانی نام ءَ آیانی حوالے ءَ گوشاں۔ جی، پدا جی۔ لہتیں علاقہ لینڈ مارک ما گوشی، آ بلوچ ءِ قوم ءِ سر ءُ پر ءِ حوالے ءَ چہ اے ہر دو تھیوری ءِ بارہ ءَ ما گپ جنیں۔ جی ہو۔ یکے و ایش کہ چنا کیلڈینز ءَ سیمیٹک ءَ، دومی کہ استیں ایرین ءَ، انڈو ایرین۔ ادا گپ ایش انت کہ یک علاقے ہست انت میڈیٹرینین سی، ہر کس اچھا۔ زانت، تو ہم زانے۔ جی ہو۔ میڈیٹرینین تاریخانی حوالے ءَ مئے تہذیبانی اہم۔ اچھا۔ اے زمانے ءَ ادا سیولائزیشن بوتگ انت۔ جی، جی۔ و آ سیولائزیشن باز قوم نزدیک و گورے آیانی تہا مئے بشمول ما ہاں، ہاں۔ باز متاثر بوتگ انت، یکجاہ ہم بوتگ انت، پدا جتا بوتگ انت، پدا وترا گیشینتگ دگہ جاہ شتگ۔ ادا کہ استیں اسیرینز استاں اور سومیرینز استاں، نینوا استاں، اکاڈینز استاں، بیبلونینز استاں۔ اے درہائیں قوم جاگہ اے کہ استیں میڈیٹرین دریا ءِ کر و گورا ایشی سویلائزیشن صدانی صد، ہزارانی ہزار سال دیما۔ ادا یک تھیوری ایک ما ہمائی ءَ پورا دیما چارتا بولدشت یا کالدین ہم آ کہ استے ادا یک علاقہ دیگہ ہستیں کہ دجلہ و فرات ءِ نیاما ادا یک بلاہیں سویلائزیشن یا دوہک نام کتا میں کہ ورا سیاسی کنم تعلق ہم دارم۔ اے کہ استے ایشرا گوشن کریڈل آف سویلائزیشن۔ سویلائزیشن یعنی بزاں بنجاہ ہے بازیں۔ جی، جی۔ اے یک زرخیز علاقہ ہے، ایشی دجلہ و فرات۔ اے کہ استے عراق، شام اور عراق اور شام اور میڈیٹرینین سی ءِ نزدیک برے علاقے کہ ایشرا گوشن کہ اے یک سویلائزیشن بیتا۔ ادا یک کوہ است شام ءِ، آرا کہ است قلب ءِ کرا نزدیک آئے۔ تو زگروس کوہانی حوالے ءَ کہ چمدا چست۔ مئے بلوچی ءَ یک بلوچی قوم ءَ وتی بنیاد ءِ بارہ ءَ لہتیں داستان ہست۔ جی ہاں۔ داستان و داستانانی حوالے ءَ منی خیال ءَ شما خوش کتگ۔ داستان مئے کہ استیں نہ، بلکہ دنیا ءِ تہا بازیں جاگہ ءَ داستانانا اہمیت قوم ءِ تاریخ ءِ اہمیت۔ مثلاً ہندوستان ءِ رامائن، جی، جی۔ قصہ ہے، لیکن قصہ ءَ تو بگندے تاریخ ہے۔ اور ہمے ڈولا یورپ ءِ کہ استیں ڈان کوئگزوٹ کہ استیں یک قصہ ءِ بلا ہے۔ آ ہم یک ہما قوم ءِ قصہ چنے بنیاد ءِ حوالے ءَ، یعنی جو بنیاد ءَ رزانہ۔ مئے بلوچی کہنیں داستان کہ استاں کہ آہاں گوشاں ایشاں ہمے پہلوان کہ مئے ملک ءَ گوشنتش، وقت لوڑی ہم گوشنتش، تو اے ہمیشانی کار ہمے بوتگ کہ گپ ءَ اودا ببر، آ گپ ءَ اودا ببر۔ قصہانی ڈولا ایشانی آرام بوتگاں، آ ہمے گپ ءَ جناں کہ بلوچ چمدا پاد اتکا، یعنی یک تھیوری ہمیش کہ بلوچ کالدین نا پاد اتکگاں چہ سیریا ءَ، چہ زگروس کوہاں حلب ءِ نزیک ءَ، تو چدا کہ در اتکگاں، اے دیما ریان بوتگاں، آ کہ ریان و شانا سک گوں یزید ءَ و گوں عرب ءَ۔ جی، جی۔ عرب ءَ رند پدا ایران ءَ۔ ما اے سمجھیں کہ اے کیلڈینزانی تھیوری چو اگاں تو وتی بلوچی داستانانا صحیح سمجھے اور صحیح سمجھے گمان باز جاگہ تو اے قصہ اودا چو کمکے دپ نہ ورن، کمے کمے جتا جتا۔ چہ یک کہ ایران ءِ کوہاں یا کہ ایرانی علاقہ کیسپین سی ءِ کر و گورا چدا دیما بگرے، مئے داستان بالکل ہما ڈولائیں کہ تاریخ ءَ ما جتا جتا ہستیں ہما ڈولائیں۔ بلے چائی و ساری کہ استیں چہ ما شام ءَ در اتکگاں، چہ شام ءَ پدا ما اتکگاں اے علاقے ءَ گوزان و پدا ایران ءَ سر بوتگاں۔ ایشی ءَ ما منی خیال ءَ کم نزور ایں۔ ایشی ءِ بحث کہ بکنے نزور بی، پرچہ کالدینز مئے، البتہ بلوچ ءَ نوں آرا کہ گوں یزید ءِ جنگ ءَ شامل کتگ، اشتہ یزید ءِ جنگ ءَ کہ شامل کن، نوں ادا یک دگہ یک چیزے اسلام ءِ انفلوئنس ءَ مخلوق ءَ گوشت کہ بلوچ سیمیٹک، پرچہ کہ عرب ہم سیمیٹک۔ بالکل، ہو۔ یک بارے مئے لہتیں مردم باز بوتگن کہ ایشاں ہمے بحث کرتا اور نبشتہ کرتا تو عرب ءَ گوں وترا ہوارش کرتا۔ عرب ءَ ہوار کنگا باز، جی، شما ہم دیستا۔ باز تاریخ دان ایشاں وترا عرب ءِ سیمیٹکس گوشاں۔ بلے اے ڈولا ما کہ تاریخی یعنی حوالے ءَ دومی ملکانی ءَ دومی قومانی ءَ کہ ما چاران و گنداں، اے کمیں نزور بی، نزور بی۔ البتہ چہ ایران ءِ پلاٹو کوہ ءَ، جی۔ البرز ءَ جہل پدا دیما اودا ہمے مئے داستان و اے قصہ برابر انت، بلے چد و دیم آ اے ڈولا نہ انت کہ ما بگوشن کہ اے آرا تل یکے باز مردم اشرا آ کہ تو نام آرگے نوشروانی، نوشروان و اشانی اولاد ءِ گپ نہ انت۔ نوشروان ءَ و یک بلاہیں جنگے بلوچ ءَ کرتا، جنگے ایرانی ہم سر سرزمین ءَ کہ آ تا کہ اگہ تو شما ہشکتا اور دیستا نے، چین شاہنامہ ایران ءِ۔ او، آ تو شاہنامہ۔ ہمے قصے ءَ کہ شاہنامہ ءِ قصے ءَ تو گندے، آئی ءَ بلوچ ءَ را ہمینکہ لٹ داتا کہ آئی ءَ تو راہ نہ دیستا، لیکن آئی وجہ ءَ آئی ءَ ترا زندگ داشتا و دیما ہشتا۔ ما دومی نیم وجہ کہ اولی گپ کہ ما ہمے میسوپوٹیمیا کہ ما رستگاں، تو میسوپوٹیمیا باز اہم ہے، پمیشا کہ اے سویلائزیشنانی تقریباً بنزاد چمدا انت ترسانی۔ اچھا۔ تو اے ہرچی کہ دیما آیان چمدا مائیگریشن ایشوا کہ بن چمیشی، چمدا در کایاں۔ نوں میزوپوٹیمیا ءِ کر و گور ءَ ہمے کہ زگروس کوہاں کہ آ مصر ءِ، شام ءِ، جی، جی۔ شام ءِ کوہاں تو حلب ءِ کوہاں تو ہمے حوالے ءَ کہ آ گوشاں یک تیوری ہمے کہ داستان والا میں گوشاں کہ اے تیوری کہ آ چمدا زگروس ءِ کوہاں دراتکگاں گوں کرداں ہوار یک جاگہ شتگاں۔ پدا دیمترا گوشن کہ اے دیمترا کہ شتگاں، ہمودا پشتا پشکپتگاں کردستان و اناطولیا، ہما علاقہ ءَ۔ اچھا۔ اے ما نوں ہمیشیا گوشگا اتن کہ چدا کہ اے بلوچ، آ گوشن کہ کرد و بلوچ و پدا دگہ بازیں مردم اے چمدا پاد اتکگاں شتگاں، اے شتگاں تو کرد ہمدا راہا پشکپتگاں۔ کردستان ءَ شتا سیٹل بوتگاں، بلوچ دیما شتگاں۔ بلوچ دیما شتگاں، اے زمانہ کجام بوتا واجہ؟ ہمیں ببخش وتی گپا کٹ۔ اے زمانہ اولی ملینیم، فرسٹ ملینیم۔ اچھا، اچھا، صحیح جوان۔ اے ڈی۔ اے ہما زمانے ءَ چدا سرتگاں، در اتکگاں۔ اچھا، پدا صحیح۔ دیما کہ شتگاں ادا اے مئے داستان گوشن کہ اے یزیدی شتگاں فوجاں شاہوار بوتگاں۔ بلے یزید آ زمانے ءَ نہ بوتا۔ یزید جنگ و عربانی آ تاریخ کہ آئے ناما گرا آ نہ بوتا۔ اچھا۔ ادا کہ شتگاں پدا ایران ءِ پلاٹو گوشنت ایران ءِ کوہ ءِ سلسلہ البرز ءَ۔ ہاں۔ او آئی کنارے کسپین سی ءَ گا۔ نوں اودا اے شتگاں، ادا کہ استے بلوچ ساری ءَ شتا، کرد گمائی گون نہ، آ دگہ آنکو پش کپتگاں دگہ لہتے۔ اے یک تھیوری و ہمیش انت کہ ایشرا مضبوطی ءَ گوشی اور آرا ہمے ڈول ءَ داشتگاں کہ اے، لیکن ایش انت کہ ایشیا تئی سیمیٹک نسل ءِ گپ کہ است بلوچ ءَ راست نہ انت۔ پرچا کہ بلوچ سیمیٹک نہ انت۔ آئی ءِ اوریجن کہ است انڈو ایرین۔ تو انڈو ایرین تھیوری اگر تو زورے گڑا اے مائیگریشن کم کے ما اے کمزور بی کہ مائیگریشن وتی جاہ ءَ صحیح انت، بلے بلوچ اے مائیگریشن ءَ آ ڈول ءَ گون نہ انت کہ آ گوشنت کہ اے بلوچ، بلوچ اگہ من کہ سرپد باں اے چا ما کہ دیستا یا ونتا یا من گوشتا اے گپا را۔ جی، جی۔ اے نوں سینٹرل ایشیا نسل ہے۔ اور سینٹرل ایشیا ءَ تو اگر خیال کنے تاریخ ءِ یک وقتے ہتا کہ یک مزنیں مائیگریشن انڈو ایرینانی بوتا۔ بلاہیں مائیگریشن۔ بالکل جی۔ مائیگریشن ءِ تہا بازیں قوم ہما کہ انڈو یورپین نہ، ایشی تہا انڈو ایرینز، اے کہ استیں اے نیمگا اتکگاں، ایشانی تہا بلوچ ہم شامل بوتگاں، ایشانی تہا کہ استیں دگہ ایرانی بازیں قبیلہ شامل بوتگاں۔ اے اصلاً نوں درہا ادا کنسنٹریٹ بیکٹیریا ءِ جاگہ ءَ را گوشاں۔ بیکٹیریا بیسیکلی اے کہ استیں دریا ہندو کش اور دریائے، یک دریائے ہستے، آمو۔ اے کہ افغانستان و روس ءِ نیام ءَ۔ اچھا۔ امو دریا، امو دریا۔ ہاں۔ اور ادا جاگہ سک آباد بوتا۔ اے آباد بوتا، اے کہ استیں علم و ادب، آرکیٹیکچر، ایشی درہا ڈیولپڈ بوتا۔ اے جاگہ دنیا ءِ ہر مردمے چمدا اتکا و ایشاں چمدا فائدہ زرتا اور شتگا۔ اے نوں ادا مئے کہ استیں بلوچ آرا کہ استیں انڈو ایرین آرا آ بیکٹیریا ءَ چہ گوشن کہ آ جہلا ایر کپتگ۔ بیکٹیریا ءِ جہلا ایر کپگ ءِ نوں بازیں راہ ہمے واسطہ ایشانی کمے مشکل ہمے تاریخ داناں نہ بوتگ کہ ایشانا یا تو ڈائریکٹ شتگاں ایران ءَ پلاٹو ءِ سر کوہ، ہما کوہ سلسلہ کوہ کہ البرز ءِ سلسلہ کوہ ایں۔ جی، یا پدا اے اتکگاں جہلا ایر کپتگاں، نوں سے چار راہ ایشانی۔ تو یکے ءَ را گوشاں اے کہ استیں سیدھا شتگ ادا سیستان و بلوچستان ءِ آ وخت ءِ علاقہ ءَ ڈائریکٹ شتگ۔ یکے کہ استیں مغرب ءِ نیمگا جے ایر کپتا چہ تہران و مشہد و آ نیمگا شتا پر پاسا۔ بلے حقیقت و ایشیں کہ ہر کجا راہ کہ شتگ، اے کہ نیام ءِ راہ ایشرا گوشتگ انڈیا گیٹ، ہندوستان ءِ گیٹ۔ چہ ہندوستان ءَ اے راہ شتگاں، پدا شتگاں دریا ءَ، چہ دریا مئے وتی دریا بوتا۔ چد و رندا پدا اے دستا کہ شتگاں مشرق ءَ، ادا گڑا ہندوستان ءَ اے سر بوتا راہ مردم۔ ہمے کہ یورپ، ایرینز گوں ہندوستان ءَ چونکہ آئی مذہب کہ ایرینز اند انڈینز۔ تو پمیشا اے دو سے راہ نوں چمے سینٹرل ایشیا، تو ما بلوچ کہ استیں ہم چمے سیدھا شتا ایرانا، ایرانا پدا سیدھا ہما کوہا سر بوتگاں، ہما ایرانین پلاٹو ءَ۔ اودا کہ شتگاں گڑا اے جہمنند باز دیرا نشتگاں۔ و ہنچیں وقتے گوستہ کہ لہتے تاریخ ادا سائلنٹ ہے۔ ادا کہ استیں دگہ تاریخی ہچ گپ کس گوشت نہ کن کہ بلوچ ءِ حیثیت چی بوتہ، چی بوتہ، چون بوتگاں، چہ جنگ بوتہ، اے پش کپتگاں۔ پدا تا ہما وقتے کہ عرب اتکگاں۔ عربانی تاریخ، عرب کہ اتکگاں، اے منی خیال ءَ کہ 7 سنچری ءَ اے نیمگا اے قبضہ کرتگاں محمد بن قاسم کہ اے 17ویں صدی ءَ اتکگاں، ایشانی زمانہ کجا بوت؟ 17ویں صدی ءِ ٹائم ءَ اے ٹائم ءَ کہ عرب اتکگاں۔ آواز ءِ مسئلہ ایں۔ اچھا، ما گوشاں کہ محمد بن قاسم ءَ ما پمیشا نام کہ ایشی ءَ عرب کہ استیں اولی رندا ہندوستان ءَ سر بوت۔ بلے بلوچانی کرا ساری ءَ 200-400، بلکہ چرائی ءَ گیشتر سال ادا بوتا۔ اچھا۔ ایران کہ بلوچ بوتا، بلوچانی سرا اے ایران کہ من گوشی، آ ایران کہ استیں آ وقتا نوں پدا چہ کوہا کہ لگشتگاں، آ کرمان ءِ نیمگا اتکگاں۔ ادا باز یک سیٹلمنٹ بلوچانی ہمے دگہ اولی سیٹلمنٹ آیانی کہ استیں ہم اے اولی نام آ وقت نہ بوتا، بلوچ ءِ نام ضرور اتکا، پرچہ کہ ادا اے سیٹلمنٹ ءِ تہا بلوچ بالکل ایکٹیو بوتا، جنگ و جدل ہمدا بوتگاں گوں ایرانیاں مڑتگاں گوں، تو ایشانا ساسانیان و رند ادے کہ ہرچی قبیلہ کہ اودا ایران ءَ سیٹل بوتگاں، ایشانا پش کتا جہلا بلوچاں اعلان کتا۔ بیسیکلی انچو کہ اے تئی مائیگریٹری قبیلیانی بوتا، تقریباً 1100 سال آئینی چون عیسوی ءَ ہما وقتا مائیگریشن دنیا ءِ تہا شروع بوتا، مختلف جاگہ۔ اچھا۔ بلوچ ہما دورا یا چاہے جہاں مائیگریٹری قبیلہ بوتا، سیٹل ہچ جاگہ آئی ءِ تاریخی شواہد مارا نست۔ بالکل، ہاں۔ ادا نشتہ ایرانیان کوہا، ایرانی البرز کوہا ادا نشتہ، ایشی جہلا، ایشی دامنا گر و گورا ادا ایشاں پس چارینتا و کل ہمیں ڈولا کہ مروچی آیانی لہتے قبیلہ مئے ہستاں، ہمے ڈولا خانہ بدوش بوتگاں۔ جی ہاں۔ ادا نوں کہ چہ زاہدان، چہ تئی کرمانا کہ سر بوتگاں، نوں بلوچ ءَ را تاریخ، تئی عرب تاریخ کہ است، آئی کہ بلوچ ادا اتکا۔ نوں آئی ءِ نسل ءِ کہ استیں حوالے ءَ کہ مائیگریشن و آئی ءِ نسل ءِ کہ من کہ استیں آرا کہ زوری اور باز مردم انڈو ایرین تصور۔ Indo Aryan. و آ کہ آ نیمگا شتگ، کرداں شامل بوتگ، کرد یک نیمگا شتگاں۔ جی، جی۔ کرداں گوں آئی سیادی ضرور استیں، بلے کرد پدا پش کپتا، بلوچ پدا ایران ءِ، پدا ہمے کوہ کہ من نام آئی گری۔ اے لینڈ مارک مزنیں بوتا، ہر کس کہ تاریخ دان کہ بلوچ ءَ را کاری، ایران ءِ کوہ ءَ ضرور سرے کن۔ ایران ءِ البرز کوہ۔ پرچہ کہ آئی بنزہ کہ استیں بنیاد اولی سیٹلمنٹ ہم بوتا، لہذا ہر جاگہ کہ بوتا، آئی ہمدا سر بوتا۔ برزا کلڈینز کہ استیں آ یک نیمگے ءَ شتگاں یورپ ءِ نیمگا، بلے لہتیں کہ حتی گوں کرد وترا کہ گوشن کہ ما بلوچ و کرد بلوچ۔ نزدیکی سیادی کنن۔ جی، جی۔ تو یک چیزے دگہ ایشانی تہا ہست زبان۔ بلوچ ءِ جند ءِ قومی تاریخ اگر ما کو ہمے رنگ بچارے تہ اے بلوچ کہ استیں وتی زبان ءَ را فالو کرتا، زبان ءَ بلوچ فالو کرتا۔ اے زبان کہ استیں انڈو ایرین لینگویج۔ پمیشا ہمے زبان تننگی مارا گون۔ و ہما را ما زرتا و ہما ما دیما اتکگاں۔ ایرانین آنی کرا ہم است بوتگ، کردانی کرا ہم انڈو ایرین زبان ہمے کہ مئے زبان ہے، ایشرا کہ ما استعمال کناں بلوچ، کرد، اے درا یکیں ذات ءِ انڈو ایرین لینگویج۔ جی، جی۔ ما ادا گندگاں کہ مئے نوں دو تھیوری دیما اتکاں۔ یک تھیوری ما ہنچو کہ ترا گوشت کہ ہما کہ ترا اگہ ادا سوالے ہم منا بکنے، بلے من پدا ریپیٹ پمیشا کنگاں کہ ادا کلیئر بہ بی کہ نہ نوشروان ءِ اولاد بوتگن، نہ دگہ فرشتہ یا گوشن کہ جی نوشروان کہ استے دگہ فرشتہ یا گوں آئی بوتگاں، تعلق بوتگاں، اے فرشتیانی چنا، چونکہ لہتیں قوم مئے بلوچانی تہا وتارا گوشی۔ بلے چوشیں گپ نے، اے یک بلاہیں یک تاریخے کہ انکا مردم یک جاگہ درہتا اور رہیا بوتا، تو اے کہ استے یقیناً چہ علاقائی و چہ چنی ءَ درہتگاں، یک چنی ءِ گپ ءَ کہ جنے آ ہما انڈو ایرین کہ آ چودا یک بلاہیں مائیگریشن ءِ انڈو ایرین چہ بیکٹیریا، بیکٹیریا اصل ءَ کہ استے بلخ و بخارا ءَ، بلخ و بخارا یک علاقے بیتا، سک ترقی بیتا و سکیں ترقی یافتہ علاقے بیتا۔ ادا قوم نشتگاں، ایشانی سیولائزیشن ایک درا گوشتی، درا ہمدا ایشانی گوں سرش سک بوتا۔ ہمے مردم کہ ہر جاگہ کہ شتگاں، آ بلوچستان کہ سر بوتگاں، ما ہمے سیولائزیشنانی جنا گوں کنیکٹ بوتگاں۔ ہمے مزنیں سیولائزیشنانی کہ ما ذکر کو، میزوپوٹامیا کہ در اتگاں، ایشانی مردم چمے راہ کہ اتگاں، چہ ادا اتگاں تو سینٹرل ایشیا شتگاں۔ اچھا۔ اے علاقے سیولائزیشن ءَ متاثر بوتگاں، ایشاں سیولائزیشن ءَ را آرتہ بلوچ ءِ کرا سر بوتگ۔ جی، جی۔ پمیشا ادا اے سیولائزیشن ءَ را تننگی تو داشتہ اور ترا کسے بلوچ ہمے ڈولا ایشی ءَ گوشتہ۔ من گوشی ہمے دوران کہ بلوچ تو شے مائیگریشن کرتا ایران ءَ شتا، گڑا ہمے صدی اے کجام سن بوتا؟ 17می صدی بوتا یا دگرے؟ تاریخ حوالے اگر تو گوشے کہ آ ایران ءَ شتگاں، من ترا تاریخ والا یعنی تو آ وت کہ چا یا ہوار اتہ یا عربی ءَ رو در کست رتہ پدا اتہ آ بس ساری ءَ گپے جنگا آیاں، لیکن اے رندی کہ ادا کہ اتگاں اے کستیں تقریباً ہمے 1000 ءَ چہ کم، 1000 ءَ چہ کمتر تاریخ نوں منی ذہن ءَ آئیگا نہیں، لیکن اے چہ 1000 سال کہ قبل مسیح ءَ چہ باز ساری اور اے وقتاں کہ بلوچ اے علاقہ ءَ کہ ہمے البرز ءَ ادا چن بوتا، حضرت عیسیٰ ءِ پیدائش ءِ نزیک گور ءَ۔ ہمے دورا حضرت عیسیٰ پیدا بوتا اور اے وقتا اے دورا بلوچ اے جاگہ سیٹل بوتا ساری ءَ۔ حضرت عیسیٰ ءِ پیدائش ءَ چہ باز ساری ادا بلوچ سیٹل بوتا۔ نو تاریخ کمیں اے وقتی منی ذہن ءَ آیا۔ ہاں۔ اے چاہی رند مسیح ءِ دور کہ شروع بوتا تو بلوچ آلریڈی ادا سیٹل بوتا، ادا آئی ءَ کہ استیں مزنیں قوتے بوتا اور ہمے قوت ءَ بوتا کہ آ دیما پدا کہ اولی یعنی ملکی ریاست پیشہ اے بوتا کہ ریاست تو بلوچانی، ایشی کہ ریاست اول سرا چو قبائلی سسٹم بوتگا، ایشانی اولی ریاست بلوچانی کجام بوتا؟ میر مہراب خانی بوتا، 18می صدی ءَ، ہمے وہد پاس چیاں؟ ریاست بلوچ ءِ؟ جی۔ اچھا، بلوچ ءِ کہ استیں اولی ریاست۔ تو اگہ ریاست کا گپا جنے، من ترا انچو کہ گوشت، آئی ءَ منی خیال کہ آ کمے ما پدا آرا گوں کنیکٹ کنی گوں موجودہ وتی تاریخ ءَ یا موجودہ وتی سیٹلمنٹ ءَ چہ کلات ءَ چہ سبی ءَ دیم پدا شتگ۔ آ سیٹلمنٹ کہ استیں بلوچستان بوتا۔ مکران ءِ حوالے یک گپے من دیما جنی۔ ہاں۔ مکران مکہ یک نامے بوتا، مشہور بوتا، اے کہ استے ہما سیولائزیشنانی زمانے ءَ یک صوبہ، یک ساسانیان یک صوبہ بوتا۔ اچھا۔ ساسانیان یعنی منی کلام۔ اے صوبہ مکران آئرا گوشتگا ماکا۔ اور ہمے صوبہ ءَ آرا گدروشیا، دومی زبان ءَ، گریک زبان ءَ آرا گدروشیا ہم گوشتگا۔ ادا اے مکران ساری ءَ موجود بوتا ادا۔ اچھا۔ مکران ءِ کہ استیں آبادی ءِ ہم ہمے ڈول بی کہ چیزے اے چہ عربستان ءَ ہمے اولی مائیگریشن ءَ بوتگاں، سینٹرل ایشیا سیدھا کہ استے دریا ایدا اتکگاں لسبیلہ اور پدا کہ استے دیم پہ سندھ ءِ دریا کم دور ایں، بلے مئے دریا ءِ ہمے نیام ءَ ہمدا کہ استے ایر کپتگ انت۔ ادا ہمے ڈولا کہ ہمے سکندر اعظم کہ ہمے وقت ءَ جنگ بو، آئی ءَ کہ استے جنگ نہ بو، سکندر اعظم پدا کہ اودا شکست دات دارا اولی بادشاہ را، اخامنشین یا ایرانین بادشاہ را کہ کشت، پدا کہ آئی حالت خراب بوتا، گڑا چمے راہاں آت، ہمے راہاں کہ مئے مائیگریشن بوتا، الٹیمیٹلی ادا بیلے ءَ کہ راہ اتنت تو پدا ہمے علاقے ءَ پدا تیاب ءِ دیما دو سے جاگہ۔ نوں منی تو گوشتے کہ ریاست، بلوچ ءِ اول ریاست مکران ءَ۔ اچھا، مکران ءَ بوتا۔ سیٹلمنٹ سیمی آئی ءَ ہمے بوتا کہ کرمان اور چنا بوتا البرز ءَ، لیکن پدا کہ جہلتر آہتا مکران، سیستان و کرمان۔ اے درہا فتح بوتگا، اے درہا یک جاگہ بوتگا، تو اے اتکگا ادا سیٹل بوتگا سیستان ءَ۔ سیستان ءَ پدا بادشاہے بوتا، آئی ءَ کمیشن ءَ تنگ کت یکے۔ آ شمس الدین تئی نام ہے۔ اچھا۔ تو آئی ءَ تنگ کتا، لیکن آئی ءَ کسے بلوچاں آرا ریزسٹ کتا، ساری آئی کس کمایا شر کتا۔ پدا ایشی ءَ یک باز تنگ کتا، گڑا پدا ٹوٹل مکران ءَ شتگ، سیستان ءَ چیزے مردم کش کتا، لیکن گیشتر مکران ءَ شتگ۔ مکران آئینی اولی مئے اسٹیٹ۔ آ سیٹل بوتا، اودا کاشتکاری بوتا، اودا کسے علم و ادب بوتا، اودا ساز و سروز بوتا، اودا کسے کہن کہ مائے مروچی کتا مئے مکران بلوچستان ءَ اے ہما دورا شروع بوتگا، اے علاقہ۔ لہذا آ سیولائزیشن ءِ اولی سیڑھی ءَ لک کپتگاں۔ ہمے چون ءِ تہا کہ اے آیاں نوکیں زندگی چہ وتی خانہ بدوشی ءَ را یلہ داتا اور اے کہ استے سیٹل لائف ءَ را داتا، سیڈنٹریشن کہ گوشنتے، آ سیٹل بوتگاں، نشتگاں، لیکن حالات چو نہ بوتگاں کہ یک جاگہ بننداں، حالات ہم پدا دیما پش کرتگ۔ کہ دیما پش کہ بوتگاں، گڑا پد دیما شتگاں تا دور۔ آئی ءِ قصہ ہم است، باز دراجیں نے، من نزانی کدینہ یا مروچی ءَ سوال لہتیں۔ اچھا۔ آیانی جواب ءَ دیاں، دیما آئی قصہ اگر دگر کچھ جنے تو آ باز دراجیں۔ اشارہ ٹھیک ہے۔ اچھا، اے جو است اترا کنگ کہ کمو بلوچ پدا ادا چون شنگ شانگ بو، موجودہ صورت کجا ات، حکومت چو ات، ایشانی قصہ یک دراجیں قصے۔ او، من ترا دگہ یک چلو ایشرا دیم آتی باقی قصہ ہم مردم دیمتر دگہ پارٹی اتکاں، دگہ قصے اگہ تا، بلے یک ایشی کہ مزدک کی زی ءِ بارے کمو بگوش انوش کہ مزدک یک زرتشتی بوتا، بازیں نبشتہ کار بلوچاں گوں زرتشت مطلب آوار جنت کہ ہمگرنچاں۔ نوں مزدک بوتا، اے مطلب یک ہمائیں روحانی پیشوائے بوتا۔ اے بلوچی بوتا یا بلوچ ایشی فالوور بوتگاں؟ مزدک زرتشت کہ استے گوں بلوچ ءَ سک نزیک انت۔ تو اگر گندے ترا ما ہمے گپ جت کہ ہمے کہ شاہنامہ ءِ گپ ءَ را جت۔ فردوسی، جی، جی۔ آئینی نوشروان آ بادشاہ کہ آ کہ استے آ زال نوشروان عادل ءَ گوشاں چہ اسلام ءَ باز ساری ءَ گی آ زرتشتی ات۔ زرتشتی قوم ءَ گی ات، لیکن پدا آ برگشتہ بو، زرتشت ءَ را جت ایشاں۔ و بلوچ زرتشت ات آ زمانے ءَ۔ اور اچھا۔ آ ہمے علاقے ءَ ایشاں ایشاں سک لٹ دات، سک جت۔ اے شتاں کوہاں نشتاں، اور کوہاں کہ نشتاں، ایشاں چاپہ مار جنگ کو گوں ایرانی فوجاں، نوشروان ءِ فوجاں۔ اچھا۔ تو نوشروان کہ استیں آ زمانے ءَ زرتشت بوتگاں اور آ بلوچ ہم، منی اندازہ ہمیش انت کہ من وت کہ ایشرا کہ چاراں، آ زرتشت ءَ گوں زیادہ نزدیک بوتگاں۔ نزدیک بوتگاں، او۔ آہانا آیانی ہما کہ لینڈ ریفارم، آیانی ہما کہ سسٹم آدگہ چونے بوتگاں، آیان اگر تو بوانے مزدکیانی، مزدکی تقریباً بلوچ ہمے سوچ و فکر ءَ کہ مئے قبائلی اور پہوال ءِ مردم ءَ گیں زمین و ڈگار و ہمیشی ءِ حوالے ءَ مردم و ایشانی رشتہانی ءَ آ نزدیکتری مئے ہست ات۔ بلے آئی ءِ وجہ ءَ بلوچ ءَ ادا لٹ وا اے یک سیکشن ءِ بلوچ ءِ۔ اچھا۔ اے پدا درہا، پدا ہما ڈول ءَ اتنت و ہما البرز ءَ ایشاں وتی مردماں گوں ہوار بوتاں۔ اے مزدکیاں ایشانی نزیکی ہست انت، مزنیں۔ او ہمے واسطہ لٹ اش وا۔ و باز، باز ایشانا جتاں، انچو کہ شاہنامہ گوشی کہ آیانی یک مردمے ہم پش نہ کپت۔ اچھا۔ انچو جتنتش، انچو جتن کہ شاہنامہ حسابا یک مردمے ہم پش نہ کپت۔ بلے مروچی کہ ما گنداں تنیگا ہم ایرانا، تنیگا ہمے کہ ما تو ہستاں اے علاقہ اے مردم موجود ہیں۔ بلے نوشروانا کہ استیں ایشانا چودا جت گلینت، پدا یک مائیگریشن ء پدا دگہ یک بلاہیں سلسلہ چہ نوشروان ء وجہ ہم ادا بوتاں۔ نوں نوشروان ء را بلوچ گوشی نوشروان ء ظالم۔ و آدگہ مخلوق ء را چونکہ پاکستان ء تاریخاں آ گوشاں نوشروان عادل۔ جی، جی۔ نوشروان چونکہ نام ء را گوشاں پیغمبر ء آئی ء را گتا۔ پمیشا گوشن کہ نوشروان مسلمانے، مسلمان ء وقتے نہ بوتا، زمانے پیغمبر ء ساری ء بادشاہی بوتا، بلے آئی نام گتا کہ شریں بادشاہی بوتا، پمیشا گوشن کہ نوشروان عادل بوتا۔ بلے اصلا آ کہ استے مئے نظرا، بلوچ نظرا آ ظالمے بوتا اور ظالم ڈولا بلوچ آ را یاد کرتا۔ بالکل، ہو شی۔ اچھا، بلوچ یک دگہ کسانیں جستے ایش انت کہ گڑا ہملی قصہ کمو چمشانکے بدے کہ ہملی جنگ و فرنگیانی جنگ، اے واقعہ بابت تو چی گوشے؟ ہملی جنگ ء بارہ ء تو گپ جنگ ء؟ جی، ہم گوشی، اے ٹائم بلوچ ء ریاست بوتا یا چو؟ مطلب یک چنے گوشت کہ مکران کہ استیں گدریشیا۔ جی، جی۔ موجودہ مکران ہے۔ اے کہ استیں چما علاقے ء ایشی سر سکے پدا ہما نیمگا میڈیٹرینین سی اور ہما حوالے ء۔ تو ادا یک دورے ہنچیں آتا کہ یورپی قازاق چے دز، ڈونگ۔ جی۔ ہاں، ہاں۔ ایر کپتگاں، اے علاقیاں ایشاں، اے نیمگا عرب بوتگاں، چہ عرباں آدیما اے دیر کپتگاں، ہر جاگہ کہ ایشاں ہندوستان بوتا، ہندوستان ہنگا دیمترا شتگاں، ایشاں دزی کرتا، باز، باز قوم ایشانی تہا بوتگاں۔ تو یکی کہ است چہ آیاں بوتگاں پرتگیزی۔ اچھا۔ اے کہ است پرتگیزیانی کوشش بوتا، ایشاں ہم مکران ء را جتا۔ مکران چونکہ چد و دیما برزا ایشانی زند و آسودگی ہچ نہ بوتا، بس دریا ء کنارے ء ہرچی کہ تیاب ء مردم بوتگاں۔ تو اے دور ء تاریخ من انو پدا ہما تاریخ ء مسئلہ بی کہ ما زبانی منی چون یاد نہ۔ ٹھیک ہے، شر۔ تو آ وقتا ایشاں ادا اتن تو عربانی تنگ چون ہم است اتن، بلے ایشانی گیشتر کہ استے یورپیانی تہا پرچگیزی اتن۔ تو ایشاں ادا جاگہ جاگہ یا دور کو ہمدا کہ یک جاگہ قصہ کہ چا جیونی ء بگرے تاکہ گوات چنا تئی اورماڑے ء اے درہائیں تیاب ء کسان ء سوہتاں چنا پرچگیزی ہم، پرچہ کہ ایشاں ہر جاگہ وتی مردم شتن، اودا لٹ پلش کو، چوشیں بازیں سامان مالے نہ رستش، گڑا ہتے مردم وتی یلہ دا پدا دیما شتن۔ پشتا اے مردمان ایشاں جتن، کشتن۔ تو ایشانا ضد آت کہ ما ہر جا مردم دوچار ایر کناں، اے کشاں، آت ایشاں اے بلوچانا سک جتن تو شنی گسانا سوختن تو ایشانا۔ تو ہمے دورا ہملی کہ استے قصہ پاد کے کہ ہمل بہادر مردمے ات، ہمل قومدار مردمے ات، کلمت ء، او کلمت وت آباد ات، اودے مردم کم و باز چمپچ اتاں، اور آیانا کہ استے ورگ چرگا ہم ہستہ، اے دگہ جاگہ چو زیادہ چنتاں، وار و عذاب اتاں۔ تو ادا ایشاں زیادہ زور جت کہ ما ہمے علاقیاں قبضہ کناں۔ اچھا۔ کہ اورماڑے اور پدا گوادر، گوادر ء دیما نوں اے ادا کہ استیں گوں ہمل ء ایشانی ٹکر بو اور ہمل ء ادا بہادری ء ایشی آئی ء قصہ جنگانی ہمیدا پیدا بوتاں۔ اے پرچگیزی پدا ادا نہ نشتاں، چونکہ تو گندے تاریخ ء یک برے شتاں اودا ہندوستان ء کمیں یک جاگے اور پدا دیما انڈونیشیا اور آ نیمگا شتاں۔ اے جاگے ء پرچگیزی کہ استیں پش کپتاں۔ ادا یک نشانے ہم پشتش نہ کپتہ۔ ننگی ادا علاقے ء باز دلچسپیں چیزے یا حالات ہمے ڈول بوتگاں، ہر کس کہ ادا اتکا، عرب ہم اتکگاں، 200 سال ادا عرب ء حکومت کرتہ بلوچ ء سرا۔ اے ادا کہ استے، ایشانی یک نشانے ہم پش نہ کپتہ۔ اچھا۔ بلوچ ء زبان ہما ڈولا انٹیکٹ ہیں، عربی زبانے یا دگہ زبانے روک دگہ ملکے قبضہ کن، یورپ ء کہ شتاں، انگریز وھدے تئی درا تئی افریقہ شتاں، ایشاں ہر جاگہ شتاں وتی زبان ءَ را ایر کرت و آتاں۔ ادا کسی چن نشانے نے، یونانیانی نشان نیست انت۔ یونانیانی کہ سکندر ءِ زی و اشاں آتاں، ایشانی مردم پیشا آتاں، چاہے پدا عربانی، تو ادا آیانی نشان نے۔ ہمے ڈولا پرچگیزانی یک چنے نے نشانے کہ ادا کلاتے جوڑش کو، آیا ادا یک کیمپ ایر کرتگا۔ آ تو شتاں، لیکن اشیں کہ آئے مقابلہ بلوچا کو، بلوچا وترا جنائیں۔ بلے اے تو ہمل ءِ قصہ کہ ہمے دور ءِ گیں کہ ادا پرچگیزانی دز و ڈونگ کہ استیں، ہما کہ دریائی دز، دریایانی تہا ایشاں آت و جت و کش، اے باز تیز اتاں۔ تو دیما پدا شتاں، ادا پش نہ کپتاں، چیشی رند گڑا ایشانا پدا عرباں ہم جتنت، پرچگیزانا چہ علاقے ءَ ڈلینت۔ عرباں پدا ہمل ءَ فیور the, یعنی عرباں پدا ہمل ءَ فیور the, ہملی بدل ءَ بوتاں گوں پرتگیزاں۔ فیور نہ دا، آہاں وتی جندے وتی واسطہ۔ کوپ سبق آیا وتی دشمن ءَ را کمتر کن نا۔ اچھا، اچھا۔ آئینی ہم کار ہمیش ہما بے معاویہ بغض علی والا قصہ ای۔ مسکت و بحرین و اے جاگہ، چنا اے جاگہ نا ایشاں پل لٹ کرت کن نا۔ تو ایشاں جت آئینا گلینتاں۔ ادا آئینا نندگا آئینا نیشتن دیما شتاں گڑا۔ تو پمیشا بلوچ ءَ را ہملی کسا کمک نہ کو، ہمل کہ استیں، بلے آ ون نہ نشتاں، نشتش ہم نہ کو، ہمل ءَ جتش، ہمل ءَ کشتش، علاقش تاراج کو، بلے ایشیں کہ آ ہم ادا نشتش نہ کو، آہانا ہمے جاگہ نندگ و حاکمی نصیب نہ کو۔ اے آئی حسابا ایشیں کہ کسا را کمک نہ کو، کمک ءِ چون نیست۔ امپائر، برٹش امپائر کہ آہت ادا اے جاگہ قبضہ کرتاں، پد نشت ادا مختلف بازیں چیزے بہر و بانگ کرتاں علاقہ آں، ایشی روگا چہ پد گڑا بلوچستان ءِ سیاسی و سماجی اثرات چے کپتاں، چے بدلی آہت یا ایشی امپائر ءِ روگا چہ پد؟ انگریز آیگا ادا یک مزنیں تبدیلی آرت۔ اچھا، گپ وشیں کہ انگریزا یک پالیسی ہے کہ وتی زو آئی پالیسی اشت کہ انگریز ءِ مقصد، بنیادی مقصد ادے آیگ ءِ و ہم ادے مئے بلوچستان ءِ نیمگ ءَ آیگ ءِ آئی بنیادی مقصد ہمیشہ کہ آ افغانستان ءَ دیما کنزگا میلی، افغانستان ءَ پمیشا کنزگا میلی کہ آ دیما روس چمدا کے آیگ ءَ کہ روس کہ استے گرمیں آپ ءِ نیمگا آیگ ءِ آئی ءِ یک پلانے ہستے اور بوتگے زار روس ءِ زمانے ءَ۔ تو آ چمے ترسا آہاں وتی اے نیمگا، چونکہ ادا بلوچستان ءَ اے دورا آیانی حکومت نہ ات، بلوچستان آیانی قبضہ ءَ نہ ات۔ بلوچستان یک ڈولے ءَ آیانی، آ چو پروٹیکٹیٹ اتاں کہ ما کرا نشتگاں شمئے واجہ ہم، بلے ایشیں کہ شما وتی جاگہ ءَ حاکم وت ئے۔ تو بلوچ وترا تہا توکا آباد چہ آزاد سمجھے تو آزاد انت۔ جی، جی۔ بلے ایشانا ادا تکلیف ایش بو کہ وقتی کہ ایشان کوشش کو کہ افغانستان ءِ نیمگا بریں انت تو ایشان افغانستان ءَ را سرا حملہ کنگ ءِ پلان کو۔ اچھا۔ تو حملہ ءِ پلان ءَ ایشانی کوشش بو یبا چہ کابل ءَ بریں۔ کابل ءِ سکھ حکمراناں گوں ما وعدہ کو کہ ما چہ مرا کابل ءَ راہ دیاں کہ شما بریت تو تہا آ نیمگا بیائے تہا پترے۔ کابل کہ استے چنانی سکھانی دستا ہے۔ تو آیاں ہمے گو کہ شما، ما شمارا اودا اجازت دیاں کہ شما بیائے تو ادا جنگ بکنی۔ بلے اودا کہ وقتی اے سر بوتاں، ایشانا، ایشاں اودا نیشتاں۔ ایشاں پدا ایشانا گلیں نو ادا پہ انگریزا یک مسئلہ اے بو کہ نو کجان راہا بریاں پدا اودا کندہارا ایشانا رہیگی۔ تو ایشاں نو گڑا گو خان کلات ءَ کانٹیکٹ کو۔ خان کلات ءَ کہ استیں آئی ءَ را راہ دات چہ بولان پاسا دیما رہگ ءَ و آئی ءَ گوشت کہ ما ترا ڈسٹرب نہ کناں، تو مارا کار مدار، مئے ملک ءَ کار مدار۔ لیکن ادا دگہ یک چیزے ہم ذہن ءَ ات کہ ایشی ءَ کہ ادا اتاں اے آپی راہ سندھ ءَ گتاں و ادا میرانی بادشاہ، آ پدا بلوچانی بادشاہی ءَ۔ ادا میران ءَ آیانا تکلیف ہمے بو کہ آیانی مرضی ءِ مطابق ءَ ایشاں بازیں معاہدے گمایان کو، بلے ہنگا مطمئن نہ بوتاں۔ تو آہاں گوں میراں ہم آیانی چم چمبو کہ نو تو گندے کہ چہ اودا چہ افغانستان ءَ واپس آتاں، گڑا ایشاں سندھ ءَ را قبضہ کو۔ تو ادا بلوچستان ءَ اے آتاں تو بلوچستان ءَ را اے شت دیما رہگا اتاں، بہرحال کابل ءَ سر بوگا ساری ایشاں خان کلات ءَ را جت، آئی ءَ قبضہ کو، آئی چنارا جندارا مہرا کشت و وتی یک نمائندہ ادا نادینت و پدا کابل ءَ شت، کندہار ءَ شتاں۔ لیکن قسمت آئینی خراب ات کہ قندہار ءَ آئینی درہائیں مردمان ایشاں کشتاں، اودا ہچ قسم ءَ آیاں فتح نہ کو، آیاں وتی مردمے اودا داشت نہ کو، ہر کسش کہ نادینت آرا پدا تاچینتش۔ تو اے یک مزنیں چنے بو کہ اے جاگہ بوت کمزور۔ پدا کہ رندا کہ داتن و ایشاں وت بلوچستان ءِ تہا یک دگہ یک کاریڈورے جوڑ کو، معاہدیانی تحت کو، جو افغانستان ءَ سے جنگ بوتاں۔ ہمے جنگانی چنا ڈیورنڈ لائن جوڑ بو، ڈیورنڈ لائن کہ استے چہ بلوچستان ءَ ات گوست و پدا دیما ادا ات ایرانین پدا باؤنڈری ایشاں جوڑ کنائیں۔ اے درہاں آئینی پرسنل چہ قومی انٹرسٹ ءَ گتاں۔ ادا بلوچ آرا کہ استیں آہاں سک کمزور کرتگ ات، ایشاں وتی معاہدیانی وتی ڈولا تباہ اے معاہدیاں کرت و اے علاقے آرا کہ استیں تقریباً وتی یک چنے جوڑ کو، یک کاریڈورے کہ آرا گوشتاں برٹش بلوچستان۔ جی، جی۔ آیاں لہتیں چہ افغانستان ءِ علاقہ زرت، لہتیں بلوچستان ءِ بہا زرت و ٹھیکہ زرت و آیانا کہ استیں وتی راہے پچ کو و ہمے برٹش بلوچستان رندا کہ استیں بلوچستان ءِ آزادی ءِ گٹگیر کنگ ءِ واسطہ یک مزنیں قوتے جوڑ، تاکہ مروچی آئی ءِ آثار ہستاں اور موجود ہیں ہما بیوروکریسی ءِ حوالے ءَ۔ بالکل ہو۔ اچھا، ایرا آئی ءِ تئی منی خیال ءَ جواب اگر رست، ایشان مزنیں چنے رست انگریز ءَ را، جی، لیکن جی۔ انگریز ءِ وتی ادے ارادہ نہ ات کہ بلوچستان ءِ تہا بنندی، صرف جی۔ آئی ءَ وتی ہمے فوج داشتگ ات، کنٹونمنٹ جوڑ کو کوئٹہ و بلوچ ءَ را نزور کو و چائی رند کہ استیں پدا پاکستان کہ جوڑ بو، آئی گوں بلوچستان بس پاکستان۔ تو ایز اے دانشور، ہاں۔ من اے جست کنگا کہ بلوچ یک ہاں۔ قبائلی اور نیم قبائلی قومے، مطلب ہاں۔ آئی مطلب وتی نیشنل ریفارم چون بیاری، بحیثیت دانشور تو چون، مطلب ہر کس آزاد بہ بیتیں کہ آ مطلب جنیناں ہما وڑیں ویلیو بداں، عزت بداں اور ہما سماج ءِ تہا یک زندگیں مطلب یک قومے جوڑ بہ بی، آئی وتی نیشنل ریفارم چون، تئی خیال ءَ چون بیاری؟ پرچہ کہ آ بازیں جاگہ اگر 500 قبیلہ ہیں، گڑا 500 سرداراں، بازیں روایتاں، بازیں ملک، سے ملک، چار ملکانی تہا بہر ہیں۔ نو یکے وتی وڑا کہ بدل بوتہ، فرض کن چینج یارتہ، بدلی کاری، بلے ہما قومی ریفارم، یعنی نیشنل ریفارم، آ ایز اے دانشور تو چے گوشے کہ بلوچ چون، چہ پیم آرت کرت کن؟ جی۔ کہ بلوچ جتا نہیں، آزاد نہیں، یک جی۔ قوم یہ کمپیکٹ قوم یہ حساب ءَ گندگ نہ بی، پمیشا آئی ءِ پالیٹکس یا آئی ءِ ریفارم ءِ گپ ءِ جنگ کم مشکل کنت۔ جی ہاں۔ بلوچ کہ استیں آئی ءِ قبائلی زند ءَ را تو باز مزنیں حد تک آ کہ آ ڈولا ہما کہ قبائلیت و سرداریت و ایکی بوتا، آ سک ڈنٹ بوتا۔ جی، جی۔ بلے تو ایشرا دو رنگ ءَ بچار کہ ایشی کہ پاکستان ءِ ہوار بوگ ءَ ساری آئی ءِ وتی یک حیثیت بوتا کہ آرا انگریز ءَ برقرار داشتگ ات، سردار، سرداریت و سردار ءِ حاکمیت ءَ را، و آئی ءَ تئی آدگہ عام قومی ریفارم کہ آئی ءِ تہا علم و ادب اور اصل و نسل کہ استیں فرق آ ڈولے ختم بہ بیت و علم و ادب کہ استیں دیما بہ، آ بنیادی صورت ءَ جوڑ کو کہ بلوچ ءِ کمزور کنگ اور بلوچ ءَ را وتی دست ءَ دارگ ءِ واسطہ آرا ہمے ڈولا بنک ءَ۔ جی، جی۔ نو اے یک آئی حیثیتے جوڑ بوت پاکستان نو ریفارم تحریک ءِ نیشنل پارٹی ءِ حوالے ءَ کہ ریفارم بہ بیت، ادا سرداریت ختم بہ بیت، ادا جاگیرداری ختم بہ بیت، ادا برابری بہ، ایشرا ہم ایشاں دیما تا مروچی ءَ دیما آ ڈولا دارگ نہ بو۔ اور نہ پاکستان ءِ تہا چوشیں پالیسی یے پہ بلوچ ءَ ہست ات کہ آ ایشرا یلہ بدنت و ما و تو بزوراں آئی ءِ کہ استیں آئی ءِ تہا ریفارم بیاراں آرا چون کناں۔ آئی ءَ ہم ہما ڈولا کہ انگریز ءِ پالیسی ات کہ سردار ءَ را سردار بکن، سردار ءَ گوں سردار ءَ میڑیں، قوم ءَ گوں سردار ءَ میڑیں۔ و پمیشا آئی ءِ کہ استیں ما تننگی آرا چون کرت نہ کت۔ تو نوں ہنوں یک چیزے تو گندگ ءَ ئے کہ مئے، یک مثالے ترا دئیں کہ اگر آہانی قوت ایں، چنے سردار ءِ، سردار کہ نوں اے دورا کہ ریانا وتی زند ءِ آخری وقت ءَ سر بوتگا یا زندش کٹتا، نوں آیانی نوکیں اولاد کہ اتکا، آ ڈولا سرداری، آ ڈولا قبائلی سلسلہ پش نہ کپتا۔ باز حد جی تک ہاں۔ باز حد ءَ تک آ کہ استیں نوکیں راہ ءُ رہبنداں اتاں، وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ اتاں اور ترقی ءِ نیمگ ءَ اتاں، بلے آئی تہا یک چنیک کہ ہستیں، یک اڑاندے ہستیں، یک چنیک رکاوٹے کہ ہستیں، آ تننگی ہما حکومت دا آئی کہ آ چنارا ختم پمیشا نہ کتا کہ آ انٹرسٹ حکمران ءَ را فائدہ دنت، حکمران ءَ را۔ جی، آ جی۔ وتی فائدے آیاں، لیکن اگر میں تئی منی ذاتی خیال ہمیشی کہ تا وقتی کہ آ قوت ہما چن پالیسی بدل نہ بی، و دومی ایشن کہ ادا علم و زانت کہ استیں چن دیما آہگ نہ باں، تو اے چیز پشت کپی۔ پرچہ کہ مروچی اگر سردار نیستیں تو نی سردار، آ سردار کہ نواب نہ مستر بوتا، آ سردار نیستیں تو کستریں سردار ہم پشت نہ کپتگ۔ سردار کستریں ہم پرشتگ۔ بلے ادا ملک ءِ پالیسیانی حساب ءَ کموکیں مارا مسئلہ ہا، اگر نہ منی خیال گوشی کہ بحیثیت یک وانندہ و یک سرپدی یا ما، مئے علم و ادب ءَ بغیر مئے چن بوت نہ کن۔ آ پدا مارا کہ استے یک آزادی ہما صورت ءَ برسی کہ ما وتی زندہ، ما وتی قومی زندہ ہما ڈولا گوازینت۔ جی واجہ، منتوار تئی واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی، تئی لک منت کہ واجہ مروچی شرفمنداں مروچی کہ مئے مہمان ات واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی کہ آئی جند کماش انت و طبیعت و ناساز انت، بلے ایشی چہ بازیں گوشگ ءَ چہ پد آئی ما منواراں کہ آئی وہد مارا ٹائم دات اور وہد دات و وتی بیماریاں یک نیمگ ءَ ایر کرت و راج ءِ امپورٹنس آناں گیشتر مارت و وتی نیکیں ہیالاں مارا گوشتاں۔ ما جہد کناں کہ واجہ ءِ دیمتر ءِ گپاں ما دیمتر ءَ شمئے دیما بیاراں، پرچہ کہ واجہ ءَ باز ٹائم گئے، واجہ جند ءِ صحت و ناسازیں اور وہد اور انٹرنیٹ اوں جوان نہیں۔ بلے ما منتواراں، مئے مول مراد ہمیش کہ ما وتی راج ءَ را سرپدی بدیاں، ما وتی راج ءَ را قوم ءِ بارے آگاہی بدیاں، ما راج ءَ را وتی جند ءِ بارے آگاہی بدیاں، ما راج ءَ را وتی زمین ءِ بارے آگاہی بدیاں، ما راج ءَ را وتی خدا ءِ بارے آگاہی بدیاں، ما راج ءَ را وتی مذہب ءِ بارے آگاہی بدیاں۔ ہر چیز کہ انسان ءِ زند ءِ بنیادی ضرورتاں یا کہ زند ءِ زانگ ءِ تہا آیاں، مئے جہد ہمیش کہ آگاہی، زانت، علم گوں گدان ٹی وی ءَ ما تران مراگش ءَ وتی دیدگیں، وتی سرکماشیں، وتی کواسیں اسکالراں، وتی مذہبی اسکالراں، وتی سماجی اسکالراں، وتی لبزانکی اسکالراں بیاراں اور گوں شمئے دیما ہبر بہ پرمائیناں، تانکہ ما و شما وتی جند ءَ پجا بیاراں، وتی زندگی ءَ پجا بیاراں، وتی جاگہ ءَ پجا بیاراں، وتی مول و مراداں سمجھگ سرپد بہ باں۔ گوں ہمے دانکاں مروچی مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بی۔ پروڈیوسر عمران بلوچ ءَ گوں ہوار وتی کستر شمس ءَ رضا بدئیت۔ اللہ ءِ میار آیت۔ منوار۔